وش اتک ات منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وشدل و شادان بات ئے۔ مرچی مئے سرحال ایں اہوتیں راز، اہوتیں درد، ہما درد کہ وتیگاں داتگاں۔ درآمد و درد دات نہ کن، درآمد گلہ و مردم نہ کن، بلے وتیگ ءِ درد ہما مارشت و ہیالانی تہا درد بنت و اندوہ بنت و گم بنت۔ انسان ءَ بے قرار و ناتاہیر کننت۔ اے وڑیں دردانی علاج نیست ایں، بلے لہتے مردم اے درداں وتی دل ءِ پیتی ءِ تہا بند کنت، چیا کہ اے رازاں گوں کس ءَ گوشت کت نہ کنت، چیا کہ اے رازاں ہما مردم سرپد بیت کہ آ ہمے جاور حالانی تہا یا ہمے سیمسراں سر بوتگ، گڑا اے وڑیں رازاں، اے وڑیں درد، اے وڑیں اندوہاں سرپد بوت کنت۔ اے دردانی دوا یک گوہریں گالے۔ اگاں ہما دیمیں مردم یا ہما دوستدار بیت انت بگوشی کہ منا پہل بکن، یا ہما دوستدار بگوشی کہ من ترا سک دوست داراں، ہمے گال جہانے بکشنت۔ درد و اندوہ چہ پیتی ءَ در کایاں، جہان ڈولدار بیت۔ بس ہمے دوئیں گوہریں گالاں بگوشی، پہل بکن یا من ترا سک دوست داراں۔ اگاں پہل کت کن، گڑا دنیا ڈولدار بی۔ اگاں پہل کت نہ کن، گڑا دردانی آماچ بی۔ سلامت بات ئے۔